گوادر نیشنل پارٹی کے سیکرٹریٹ میں پریس کانفرنس کا انعقاد۔ نواب شمبے زئی نے صحافیوں سے خطاب کرتے ہوئے کیچ اور گوادر کے آل پارٹیز سمیت دیگر تمام اسٹیک ہولڈر نے مشترکہ طور پر کیچ میں اغوا برائے تاوان کی سخت مذمت کی اور انہوں نے خطاب کیا۔ اشرا را گڈگیر کنگ ءِ واسطہ اے کسے سماج دشمن ءِ عملہ ما اشرا را کسے کیچ ءِ بجایا ما مکران ءِ کسے عدالت ءَ بریں۔ اے درگت ءَ ما آتکگیں کسے ادا گوادر ءَ، گوادر ءِ آل پارٹیز، گوادر ءِ تمام اسٹیک ہولڈرزانی ہم نمائندگی مرچی موجود انت۔ ڈیسائیڈ ہمے بوتگ کہ ما کسے پوشی گوں گوادر ءِ سنگتانی ہمراہی ءَ رویں پنجگور ءَ، اودا پنجگور ءِ ہم تمامیں سوسائٹی ءِ کسے اسٹیک ہولڈرز ہستاں، آل پارٹیز، انجمن تاجران و آدگہ کسے اسٹیک ہولڈرز گوں آہاں نندیں۔ نوں پدا ما وتی کسے آئندہ لائحہ عمل ءِ کسے اعلان ءَ احتجاجیہ چہ پنجگور ءَ کنیں۔ اے مئے بنیادی کسے موٹیو بوتا۔ مرچی ما ادا شمئے کرا اتکگیں، شمارا لوٹائینتا، شمئے توسط ءَ اے پیغام کسے جنرلی کسے مئے مخلوق ءَ برو کہ ما اے مسئلہ ءَ را زرتا اور ما اے مسئلہ ءَ را تنا وقتی تک داریں، تا وقتی کہ مئے گونڈو غیر مشروط طور پر یلہ مہ بیت۔ اچھا، واجہ شما گوشت کنے، ہنچو ما چاریں شما کیچ ڈویژنل ہیڈ کوارٹر ءَ اودا کمشنر ننداں و ایندگہ لا اینڈ فورس ایجنسی ءِ مردم ننداں و ڈپٹی کمشنر ہستیں۔ آیا شما ڈپٹی کمشنر یا کمشنر ءِ کرا اے وڑیں وتی مدعا برتا، گڑا آیانی چی ریسپانس بوتا اے درگتا؟ من گوشتوں کہ فیملیز ءِ ہرچی کہ ایفرٹس بوتگ آہاں کتگ، چوشیں چیزے حاصل نہ بوتگ کہ ما کسے آئی ءَ چہ مطمئن بہ بیں۔ اے بنیاد ءَ ما کسے مخلوق ءِ در آتکگ، پبلکلی کسے اے مسئلہ ءَ را۔ شما آل پارٹیز یا انجمن تاجران وہدے اے آفیشلانی کرا شتگے، شمارا چی جواب آیاں چی داتا کہ ما اے کار ءَ کت نہ کنیں؟ اناں، گوشاں ما کت نہ کنیں، گوشاں ما وتی کوشش ءَ کنگ ءَ ایں۔ بلے چیشی ءَ چہ ما مطمئن نہ ایں۔ شمئے خیال ءَ اے اغوا برائے تاوان ہستیں، کجام گروہ ملوث انت؟ ایشانی پشت پناہی کئے کنگ ءَ انت؟ ما گوشت کت نہ کنیں، واجہ ہر کس کہ کنت ما آہرا را کسے ایر جنیں، ما آئی ءَ ملامت کنیں، ما آہرا را لعنت دئیں۔ چونی ءَ گوشاں، گوشی بلوچ وتی دژمن ءَ زانت ایں، گڑا شما زانت نہ کنے، اے کوام نیما ہے، کوئی نیما یا دگہ نیمی ہستیں، دست مانجنی نہ، ما اے کسے پوزیشن ءَ نہ کہ ما بگوش ما زانت پلان نیمگ ءَ، ما سیدھا شو آہرا زنچکا گتگ ءَ۔ بلے گار ایں، ما آہرا را کسے لوٹگ ءَ ایں، ما آئی ءِ ڈیمانڈ مئے ہمشیں کہ غیر مشروط طور پر مئے گونڈو ءَ کسے بیائے، مئے کسے حوالہ بکنے اور اے عمل ءَ چمدا چہ بدارے، ایشرا چمدا چہ بس کنے۔ مخلوق اے وڑیں کسے کیچ یا بلوچستان ساری ءَ کسے زخم زدہ ایں، جنگ ءِ توکا ایں، متحمل نہ بیت اے وڑیں حالاتانی، اے وڑیں کسے بدصورتیں کرد ءِ کہ مزید ایشرا شما دیما ببرے۔ اے بنیاد ءَ تمامیں پارٹی یک آواز بوتگ ایشرا را گڈگیر کنگ ءِ واسطہ۔ حسیب کہ بازیاب بیتا، حسیب سے، بازیاب کہ بیتا، حسیب ءِ تاوان ادا کنگ بیتا یا کہ نہ غیر مشروط یلہ بیتا؟ فیملیز ءِ گوشگ شے کہ ما تاوان ما ادا نہ کتا۔ ما و صحیح نہ بوتگیں، برتا بلیدہ مئے کسے پارٹی ءِ سنگتی ءِ لوگ ءَ دپا ایرش کتا۔ اچھا، شما مطالباتانی کیا چی، ضلع انتظامیہ، صوبہ یا چی، کیا چی مسئلہ کنگ ءَ؟ اے یک گورنمنٹ ءَ پبلک ءَ را کہ تکلیفے کہ گی، آ و مطالبہ چہ سرکار ءَ کن۔ اے وقت ءَ مئے مطالبہ سرکار ءَ گوں ہمیش انت کہ مئے گونڈو ہر کس ءَ کہ گون انت، آئی بازیابی ءِ واسطہ آ وتی اپرساں بکن۔ آل پارٹیز تربت ءَ، آل پارٹیز کیچ ءَ ہمے گونڈو کہ بازیاب بیتا حسیب یاسین، ایشی ءَ گوں ملاقات کتا، آئی ءَ چشیں گپے گوشتا کہ من کجا بیتگاں، من ءَ کئے برتا؟ آ گونڈو گوشگ ءَ کہ منی چم بند بوتگاں، ما ہمے دیستگ کہ برے من ءَ جاگے زوراں رواں، برے اے کمرہ ءَ، برے آ کمرہ ءَ، چم منی بندوک بوتگاں۔ آئی ءَ چشیں ہاسیں کسے مارا چیزے دات کت نہ کتگ، چودا ما اندازہ بجنیں کہ اے کئے ءَ گون۔ پردر شمئے لائحہ عمل چی بیت؟ مطلب ظاہر ہے شما عوامی عدالت ءَ اتکے، عوامی عدالت ءَ شمارا چشیں پریشرے شما ڈیولپ کت نہ کو، پرچہ کہ کمکے پیسر ترا ہمے گپ بیتگ ات، تو ہمے گوشتگ ات کہ یعنی ما غیر سیاسی نیمگ ءَ برگ بیگ ءَ ایں۔ تو غیر سیاسی مطلب ایش کہ بازیں عنصر توکا پتراں۔ تو دیمتر شمئے لائحہ عمل چی بی؟ بحیثیت آل پارٹیز کیچ، بحیثیت آل پارٹیز گوادر، بحیثیت آل پارٹیز پنجگور کہ شما وزٹ کنگ ءَ۔ ما پیشا سالے کپی ءَ ساری، بلکیں کستیں تمامیں سنگتاں گوادر ءِ آل پارٹیز، پنجگور ءِ آل پارٹیز اور کیچ ءِ آل پارٹیز، ما وت ما وتا نشتیں۔ ما ذہنی طور ءَ چو محسوس ہمے کو کہ چہ ڈسٹرکٹ ءِ بجائے ءَ ما اشانا کستیں ایکسٹینڈ بکنیں ڈویژن سطح ءَ۔ اور ما آل پارٹیز مکران جوڑ کو۔ آل پارٹیز مکران بھی موجود ہیں، اے وقت ءَ کستیں آل پارٹیز مکران ءِ کستیں ما کنوینر آں۔ کمے کستیں مزید کار ءِ ضرورت ہیں، بلے ما جوڑ کتا۔ نوں ما پنجگور ءَ کہ رویں، ما مکران ءِ لیول ءَ آئندہ مئے ہرچ حکمت عملی کہ بی، ما پنجگور ءَ اناؤنس کنیں اور آ مئے سجیں ڈویژن ءِ لیول ءَ بی۔ اچھا، شما ضلعی انتظامیہ، ڈویژن انتظامیہ چی مایوس ہے کہ شما در اتکے مکران سطح یا بلوچستان سطح ءَ روگے تا؟ اچھا، مایوس ہو مردم بھی ظاہر ہے، اپرس کنے تو ما مایوس ہے۔ 1.5 ماہ گوستا تا تنگتی کستے حوصلہ افزائیں رپورٹ کے دیما نہیں، تو نتیجتاً وت و ہمیں ثابت کن کہ ما مایوس ہیں۔ انو شما مکران سطح کہ مہلوک ءَ جم کنگ ءَ، تو شما کیا صوبائی سرکار ءَ چی مطالبہ کنتا؟ ارے، مئے حکومت تو صوبائی سرکار ہے، ما چمائی چی مطالبہ کنیں۔ Thank you, sir.